فالس دے بارے انفارمیشن ݙیندے پئے۔ اے جیڑھا فالس ہے بھئی ایندے بھئی کیا ہے؟ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک تو نہیں؟ پیش بلاگر یوٹیوب چینل، میں محمد شعیب۔ سبسکرائب میں یوٹیوب چینل کوں، گھنٹے نشان کوں بھاڄے داب کنو، بھاڳے تہاکوں اڄ اساں اڄ کرݨے پئے ٹاپ ٹاپ تے ولاگ دا آغاز۔ باقی ویور تہاکوں اڄ اپݨے اے کپاہ ݙیکھ کنو ویور، اے توڑ دیں اپݨے کپاہ کھڑے۔ باقی تہاکوں اے اڄ فالس دے بارے انفارمیشن ݙیندے پئے۔ اے جیڑھا فالس ہے بھئی ایندے بھئی کیا ہے؟ اے جیڑھا فالس ہے نا، ایندی سے ہݨ میعاد آوݨ والی، جیویں ساوݨ دا مہینہ لڳدا پئے، 15 جولائی کنوں، 15 جولائی کنوں اے اینکوں سئیں، اوندوں 15 جولائی دے بعد ایندی جے لکڑ ہے نا، مثال ہک لکڑ پٹ دے، یعنی کہ قلم بݨا دے، جیویں کہ اساں قلم ایندی وہنے ہیں، ایندی کیا ہے، گلاب دی تھی ڳئی، انگور دی تھی ڳئی، ٹاہلی دی تھی ڳئی، اساں اوندی قلم وہنے ہیں، او بھی اے میرے کول ہک ݙو ویوراں پچھو کہ یار تساں جو وہی کھڑے بھئی سارے کن کیا نہیں، باقی اے ساوی پتے کھڑی ہے۔ اے ویور اے تاں گھاہ وچ بالکل بریک داݨے ہݨ ݙیکھسو۔ ساوی پتے والی۔ اچھا کہ ویور تہاکوں پتہ بھئی تہاݙے کول آواز آ ڳئی، میں وݙے بھائی سݙ کیتے، اللہ خیر کرے، ویور اساں ویندے پئے ہیں۔ باقی ویور تساں اے گھنٹے نشان کوں بھاڄ کر گھدا کرو، بھئی تہاکوں انہاں ساوی پتے بارے انفارمیشن ݙے کرے۔ باقی اساں گھاہ ابلا بھائی کھڑا ٹانڈے والا، اینکوں ٹانڈے شوق نال کھانے، زور شور نال کھانے۔ باقی ویور تساں وی اپݨے کول رائے ݙتی کرو، تساں کیا چھٹی کرو۔ بھئی سارے دیسی جیڑھے ولاگ ہن، بھئی تساں جے تہاکوں پچھلے میں یک اپݨے اوزار ݙکھائے، بھئی میں تہاکوں جیسا ٹریکٹر کہیں ݙکھائے۔ باقی اڄ میں اساں ودے شوٹنگ تے ویندے پئے سے، لیکن بھائی ہوراں آکھیا اساں پچھاں والا نصیب خان میں اساں اپݨے رل تے شوٹنگ کرینے ہونے۔ باقی ویور امید کرنا کہ سارے ویور خیر و خیریت نال ہوسو، جیڑھے بیمار ہن اللہ انہاں سکھ صحت ݙے، ساݙے قریبی رشتہ دار محمد جاوید خان، صادق خان دا پتر، اللہ انہاں کوں وی، انہاں دی وی مغفرت فرماوے۔ آمین کمنٹ ضروراً ضرور لکھسو، کیوں بھئی ہر بندہ، اے دنیا فانی ہے، ہر کہیں اڄ جیڑھا اڄ بݨے او مکݨے۔ اے تے لیکن چھوٹے چھوٹے ٻال ہن، بھئی اے نینگر رہی۔ باقی کہ ویور میرا بھائی جان آ ڳئے، لڳدن اے اُڑے فوت کن موبائل گھنن۔ باقی اے ݙیکھ ویور، اے میرا بھائی ݙیکھ موبائل گھندے پئے۔ باقی ویور سئیں ہی ڳالھ حالی سئیں کرݨے پئے۔